ونسعى des responsables du comité. On est tous responsables, ماشي ونسعى, on est tous responsables. دونك كنزول في الاولاد مثلا السلام عليكم. دونك سي بعدين تنمير وقاس تيلي توجور à l'avant-garde pour toutes les causes nobles. تنمير فنسان franchement chapeau. On se sent vraiment chez nous les تنمير فنوان. دونك فوالا كي نزارم كيما قلنا الاخ عدنان ملاح qui on est à son 22e à 23e journée de grève de faim qui a été hospitalisé malheureusement مسكين. Donc de l'ouest فلان غير هو كنني لي تماس. C'est un détenu d'opinion مدنتا. Il n'a rien fait de mal, il a juste fait son travail de journaliste, il a juste usé de sa liberté d'expression. Donc il n'a pas à être derrière les barreaux, pas du tout. Donc il est ce comité pour la libération de Merzoug Touati, nous on réitère notre soutien à tous les détenus d'opinion, et tous les détenus d'opinion en Algérie. Juste pour parler aussi du comité de Merzoug Touati, c'est Merzoug Touati qui avait bouclé hier ces 2 années de prison. Donc le 18 janvier 2019, il a 2 ans de prison. Voilà, qui est loin de sa famille au Medenta, Touachoutis. Sa maman qui est partie hier le voir, avec son état de santé, il est bien, c'est un bon état de santé pour le moment, il est bien, il est content pour toutes les démarches et il soutient au Medenta les détenus d'opinion, même Merzoug Touati, en تضامن مع خونا عدد من وكاع les détenus d'opinion كما هو. Donc في هذا الملف ما يبغى يولي الدنيا هو المولى حتى يهضر الاخ كريم الاخ تاع عدنان ولا حبيت تجي تبغى رامو مرحبا بك. كاش اخ سيدي ريبريزونطون فوالا دونك كيما انت واش نعدل من حاجه تاهي دونك سون بو فرير نسيبو مع خوه هم هنا دونك نسكي غوالي كماس. السلام عليكم. السلام عليكم وبارك الله فيكم ونشكروا كاع القبائل الكيزي والزو نشكروا في اوقاس يعطيكم الصحه كي حضرتوا معنا ونطلبوا خونا ثاني توفيق ان شاء الله ربي يطلق سراحو وخونا عندنا ملاح ان شاء الله ربي يطلق سراحو وان شاء الله نضربوا ان شاء الله نكونوا نومبرو. مرزوق تواتي ايوا مرزوق تواتي ربي يطلق سراحو ان شاء الله وعندنا ملاح 23 ان شاء الله الشعب كاع يكون نومبرو ويجوا يسوتني خوكم ومرحبا بكم كاع. بلاصه راهي في رويسو محكمه تاع رويسو وراكو كاع معروضين ان شاء الله ان شاء الله يخرج وان شاء الله يكون بون سونتي ان شاء الله وانتم بارك الله فيكم. بارك الله فيك تنمير فيك ميرسي. فوالا دونك كان قالت نسيبو كانيت ولا فوالا سي جو بروندر لا بارول اوسي بور دير ان مو وين بغا ندير نوال اللي يحب يهضر خويا حريه التعبير اللي يحب يجي يهضر مرحبا به. السلام عليكم الزول في الاول مشكورين الوقفه هذه مع خونا عدنان ملاح وان شاء الله يا ربي امام خونا تواتي مرزوق يطلق سراحه ان شاء الله وان شاء الله يعطونا رزقنا كي مرزوق كي عدنان. السلام عليكم. ميرسي. فوالا سي دوتر زانترفونون اللي بغينا ندير نوال دونك كيتمثل السيد سي بور لا ليبرتي ديكسبريسيون. On peut être d'accord avec quelqu'un, les idéologies, mais malgré tout, la personne a le droit de s'exprimer. Chaque citoyen a le droit de s'exprimer, chaque individu a le droit d'avoir des opinions, des idées propres à lui. Voilà, c'est la diversité qui construit, qui font de nous des gens meilleurs. Donc, il faut qu'on se respecte en tant que citoyen. ووديني encore une fois تنمية فيها توقاس. Franchement ça fait vraiment plaisir, toujours solidaire avec tous les détenus d'opinion, ça fait vraiment plaisir. Donc le 23 janvier عطيني الكماس 23 janvier تاع الجزائر غادي شارع مع عدنان ملاح نكونيو فين les Algérois, les Algéroises et tous les citoyens épris de justice avaient nos rendez-vous le 23 janvier في البلدان الرويسو. Voilà, donc à partir, je pense, 9h du matin, il a fait présent pour se soutenir. Et au-delà de la personne, c'est la liberté d'expression qu'on soutient, c'est la liberté d'opinion qu'on soutient, c'est le concept qu'on soutient, et liberté pour tous les détenus d'opinion. Donc, maintenant, il m'a dit, on est vraiment
même si un petit mot d'encouragement, de solidarité, d'espoir, voilà, c'est la liberté d'expression, chacun est libre de s'exprimer comme il va. Bon, rendez-vous le 23, j'espère une année nombreuse, les Algérois, les Algéroises, et d'ailleurs, on doit être nombreux le 23 janvier à Ruisseau, devant le tribunal de Ruisseau. J'ai envie de vous raconter quelque chose. La dernière fois, donc on est parti sur Alger pour soutenir un des détenus d'opinion, le moment où c'était la vague des journalistes et tout. Donc on a rencontré avec les autres journalistes. Donc au nom du comité pour la libération de Merzouk Touati, j'ai discuté avec Adel Mellah. Bon, il ne connaissait pas bien le dossier de Merzouk Touati. Mais qu'est-ce qu'il m'a dit? Il m'a dit, malgré tout, les 1000 milliards de dollars. Et que c'est pas lui qui a volé les 1000 milliards de dollars. Donc, après, je lui parlais du dossier, de choses réellement, de choses, les chefs d'inculpation et tout. Il dit que je suis solidaire et je viendrai à la marche des libertés. Malheureusement, le journaliste pour soutenir Merzouk Touati, on l'avait embarqué au Wint, au Rizmir Radis, malheureusement. Donc, il faut l'yed في اليد. السيد مرزوق, السيد عدلان, est-ce que ça sera d'autres personnes? Il ne faut pas نكشف des considérations politiques dans le sens ويتخمي مكان ويتخمي مكان ويخدم مكان. Non, il faut se dire qu'il مكان c'est son problème. L'essentiel c'est la liberté d'expression. Il a le droit de s'exprimer, il a le droit de dire ce qu'il veut, tout en respectant bien sûr les lois de la République. Déjà c'est un droit garanti par la Constitution de la liberté d'expression. Donc on va les arracher. Alger, Goron, Tizi Ouzou, Stif, on sera toujours là pour défendre les injustices de par le monde. Que ce soit avec يالو محقول الى قاني اللي تما سيد مثلا وندينا مثلا وانت المثل وقاس المثل بقايف المثل يالي وليدي وساد سبعيد عرديني et que le combat continue et rendez-vous le 23 janvier ديال ويسو ديالنا الجزائر ديال المحقراني oui pour la liberté d'expression تلميذ نوال نعم عطيناك على المباشر يا اخويا ربي يعطيك صراحه ان شاء الله فيها خير ربي يتشفى سلموه زيد عطيني العاقل هنا ها؟ طمن عليك وقفة سلمية تضامنية سلمية 100%. ما كان لا تكسر لا فوالا. الفيديو يعبر على نفسه في الطريق العام كما راكم تشوفوا هادي هادي في بجاية في أوقاس مسيد عليه هنا هادي لو كان نديرها في أرجي الناس القبائل كل حال احنا يدير لك تهمة التجمهر غير المسلح ورانا واقفين هنا مع خونا عدلان سلمية ناس انتيليكتويال دي جورناليست حقوقيون
فوالا. هذه ورانا واقفين هنا. هي وقفة مساندة. عدلان ملاح، مرزوق تواتي، سجناء الرأي. البلاصة هذه راهي في أوقاس ولاية بجاية. فوالا كل شرائح المجتمع. هضر بالعربية. هضر ما يدي ما يقولوا دوك ما يدوك يبارطاجيو كاين يوم يخدموا هضر برك. السلام عليكم خوتنا من أوقاس ولاية بجاية. رجال الأحرار داروا وقفة تضامنية مساندة لقضية الصحفي عدلان ملاح و سي تواتي مرزوق سجناء الرأي بيطلق سراحهم إن شاء الله. الجماعة اللي راهي تشوف فينا ماذا بها تبارطاجي الماكسيموم، على الأقل تشوف الرسالة الحضارية اللي راهم يقوموا بها شباب المنطقة، وحتى كاين ناس جاو من العاصمة ثاني باش يساندوا يعني باش يكون العدد متضاعف ويتضامنوا وتكون يكون فيها مساندة لقضية الصحفي عدلان ملاح. الصحفي اللي ما على بالناش دركا اسكو مش من مستشفى راه، اسكو راه في السجن، اسكو في المستشفى احد مستشفيات العاصمة. يعني الشيء اللي على بالنا انه لو 23 ان شاء الله راح يكون لا دات تاع البروسي ديالو. لو 23 ان شاء الله بمجلس قضاء رويسو راح تكون ان شاء الله محاكمة الصحفي عدلان ملاح. نتمناوها ان شاء الله تكون باسم الشعب. نتمناها كما رانا نشوفوا السي عدلان ملاح راهو في اضراب عن الطعام داخل في 29 يوم اضراب عن الطعام بعد ما فقد صحته وتدهورت صحته. نشوفوا اليوم شباب المنطقة والإضافة باش ثاني ولونسي ثاني السيت إن، يعني الوقفات التضامنية تاع مختلف المناطق. غدا إن شاء الله راح تكون وقفة تضامنية بولاية سطيف، سيدي بالعباس وتخمارت، راح تكون في وقت واحد، وقائمة الولايات مازالها مفتوحة. يعني أي شباب يحب يدير وقفة تضامنية سلمية كما هذه اللي راكم تشوفوا فيها يتقدموا للصفحة، وحنا علينا ندعموهم، وجيش البارطاج تانيك راهو يعاون إن شاء الله. ربي يطلق سراحهم. وصراع جميع المسجونين. كما ذكرت وقلت أنه الصحفي عدلان ملاح في إضراب عن الطعام. اليوم 29 مطالبا بمحاكمة، أنها تكون محاكمة عادلة. أتمنى إن شاء الله تبارطاجيو الفيديو هذا الماكسيموم للتحسيس ان شاء الله. بارطاج